السلام عليكم. مرحبا بك سي سيف. ايوا دونك اليوم باش نعملوا ان بيك اب من عند جي جديد. Jdid. Il a été introduit 12-13 pour la presse في تونس. C'était à l'occasion d'un événement international. Bon, malheureusement, on n'y a pas assisté à la خاطر كما تعرفوا في الصالون وكل. de Francfort. Voilà. D'ailleurs تنجموا تعملوا طلع على الفيديو نتاع الصالون entre temps. Sinon بيجو ما حبيتش تقعد ما عندهاش ان بيك اب وهي السبيسياليست تاع لي بيك اب في لي زاني 30 40 50 60 403 404 فوالا حتى اقدم من هكاك 505 حتى 504 دونك وقفت الحكايه مع 504 فوالا هكا ولا وي. وحتى في لي فيرسيون 4x4 كان عمي دنجل كان يخدم لهم في لي 4x4 في البارتنير والاكسبير وحتى في البيك اب بيدو اي فوالا دونك كان يكستمايز فيهم هو. اي نعرفوا ديجا احنا كنا 504 4x4 اللي عند وزاره الفلاحه عندنا احنا فوالا دونك l'origine نتاعو اسكي ني سي اوريجين جو تروف كو لي دونك Donc, une petite introduction à l'association Dongfeng Peugeot. Voilà. Donc c'est l'associé نتاعهم en Chine. و un certain temps كان باش يدخل حتى في رأس مال تاع بيجو في 2010 2011 وكل. Donc Dongfeng c'est un géant chinois. ماخذ déjà il assemblait les Nissan sous licence غاديكا كان شريكو نيسان غادي وبعد sous le patronyme Dongfeng. فوالا sous le patronyme من الاول نيسان ومن بعديك خذاه هو يركب فيه وكل شيء. من بعد وفاتك الاسوسياسيون هذيك ودخل مع بيجو. Donc Peugeot elle a profité de cette alliance pour récupérer le pick-up نتاعها هذايا خاطر en fait تو كي نجيو نشوفوا حتى رونو مع نيسان خذات ما عندها النافارا واللي ديجا عملنا في الفيديو نتاع الميغان ار اس في الصالون دو فرانكفور حكينا عليها على لاسكان. ومرسيدس بيدها لا ريكوبيري في الاليونس معاهم زاد في البارتناريا مع رونو نيسان خذات لا كلاس لا اكس كلاس دو مرسيدس pour faire من النافارا son pick-up de luxe. Voilà. Donc, on a juste une petite mention par rapport à l'Alaskan. On a une autre vidéo à mener à l'Alaskan. C'était lors du salon de Paris, en novembre 2016. Donc, je vais vous montrer la vidéo. C'est ce qui a été introduit à Belize. Je vais vous montrer à Francfort. En fait, une année plus tard, il a été représenté dans le salon de Francfort. Je vais vous montrer le modèle. Donc, c'est باش نقول زاد حاجه اخرى il va être produit معناها هنا assemblé en Tunisie bientôt. نتصور مي 2018 on va voir معناها نشوفوا شنو هو التقدم تاع الحكايه au fur et à mesure. ماناش باش نخليوكم ما في بالكمش. Normalement il va être assemblé هوني في تونس من الاول بكل il va être assemblé en 4 portes زاد en 4x2 و peut-être ما نعرفوش بالضبط لا استراتيجي اكزاكت نتاعهم في الحكايه هذيا. Est-ce qu'il va être produit en 4x2 assemblé assemblé ça marche en 4x2 uniquement voilà et en 2 portes ولا لا voilà. Donc نرجعوا للبيك اب نتاعنا ديجا اسمه بيك اب بيجو. Voilà le pick-up. Voilà donc Peugeot voilà. L'identité واضحه. Le calendrier justement on reprend un peu la calendrier de Peugeot. On essaie un peu de travailler la forme le pick-up original voilà. Pour le transformer en Peugeot. C'est une calandre Peugeot donc ça va. Grosso modo il y a le lion ça va mais il n'y a pas de risque. C'est un pick-up il a fait ses preuves par rapport للوقت. Voilà. Donc c'est une conception on va dire à l'origine Nissan. Voilà. Le modèle D22 معناها قبل كان قبل اللي ديستريبيويه في تونس ديجا هو بيدو. دونك لا موتوريزاسيون ديجا elle a fait ses preuves. من بعد نحكيو على البارونتيز موتوريزاسيون. سينون لي زارتيفيس الكل نشوفوا معناها المنظر جلوبالمون.
عاملين bien sûr هنا les barres de toit pour accentuer le côté نتاعو baroudeur. هنا c'est des accessoires اللي هما montés عليه d'origine. On a fait la version on est sur la version 4x4, donc ça existe aussi en 4x2 en importation pour l'instant. On va les capter au phase 2 en 4x2 montage et 4x4 ultérieurement, éventuellement quoi, comme à vérifier. Des passages de roues avec l'élargisseur d'aile. Voilà. التالي وقدام. Voilà. شويه باربو شويه وكل اون اكسسوار باهين ماهمش خايبين هاكا نشوفوهم كحل غاديكا وين العجالي هنا من تالي كيف فهمت سي لو ميم برانسيب. Sinon au niveau caisse شوفوا هنا ils ont repris l'ism Peugeot على الباب. وي سي درول عندنا برشا ماريناج خاطر من بعد يطلع في مخك الموديلات هذوك من الكل فوالا يرجع لك في مخك كيفاش الاسم اللي نشوفوه توا ساعات كي تعدى 404 ولا 504 افكتيفمون ديما تتذكر معناها كمان في تونس اوني نوستالجيك اي ولا هو سي لي بيك اب كي اون في لور بروف honnêtement صحيح من بعد لي جابوني ils ont un peu pris le relais في تونس مي احنا نعرفوا حتى باغ اكزومبل الكام تاع ايسوزو وكل باش نحكيو عليه فيت في الايسوزو سي ان بيك اب اللي هو معناها سي اون فالور سور صحيح مي حتى ال 404 معناها elle avait ses atouts. بعد لا بوليتيك تاريفيه نتاع لي جابوني نعرفوا اللي هي معناها كانت تري اغريسيف فهمت نعرفوها عند تويوتا عند لي فوتور مونديال خاطر لي جابوني ils ont très vite compris que la mondialisation c'est l'avenir فهمت دونك من les années 60 نزلوا على امريكا ولي مارشيات الكبار الازي سي دي ماكس اللي احنا نسميوه دي ماكس تويك اللي هي الكابي لو موديل كابي سي تري بيان فوندو في امريكا زاد حتى في امريكا اللي بريزون يعني مالغري كو هما يسون اغريسيف عندهم غاديك زاد خاطر عندهم ال F150 عندهم السيلفيرادو عندهم برشا عندهم حاجات اون شيفرولي اون فورد دخلوا معناها دخلوا عليهم حتى هما وي دونك نشوفوا هنا اللي حاجه باهيه اللي ثم justement le pare-choc Tileni il est fourni d'origine ou فيه en plus les feux bon في الخدمه ça va être un peu sensible وكل délicat خاطر لازم توا هنا il faut le protéger il faut penser à le protéger من الاول بان بتي grillage ولا حاجه باش حتى لي بتي كو ما ترسلكش ديما سورتو اذا كان حد باش يستعملوا بالحق بور لو شارجمون كل شارجمون مع كي ما توخير مع كي وكل فهمت هما جينيرالمون يسون احنا لي كي عندنا تبارك الله عليهم مش نورمال دونك ينجم فاسيلمون يعمل sinon بالنسبة هنا on apprécie déjà le revêtement intérieur d'origine اللي هو موجود à part معناها c'est pas un caisson qui est entreposé في وسطه c'est un revêtement d'origine باهي هذاك لو ريفيتمون هذاك خاطر سي انتي ريور وكل دونك ديجا تنجم تخدم به دي لو بروميير جور فهمت من بعد si on veut le protéger encore plus نجموا éventuellement on opte pour un caisson bon à vérifier la disponibilité du caisson في تونس ويحمل الشارج نتاعو اي لا ما كيكا سورمون خاطر هنا كوم لا كونسيبسيون elle est un peu qui date un peu donc déjà عندك l'avantage نتاع la fiabilité du temps نقولوا احنا فهمت خاطر sûrement il a été corrigé et recorrigé par soit Dongfeng soit Nissan بعديك توكل مع بيجو خاطر il y a un travail qui a été fait chez Peugeot راه مش خذيته هكاك مش خذيت directement ولا rebadgé en fait ils ont fait ils ont essayé de l'améliorer des réglages moteurs surtout pour la transmission ils ont gardé la même transmission qu'il avait la transmission باهيه لا هي ديجا من قبل امورها واضحه فوالا ايفيكتيفمون معناها ما فيت ما تحتاج حتى حد باش يزيد يحسن فيها peut-être ils ont fait le réglage par rapport aux motorisations بالنسبه للبلدان اللي باش il va être distribué فيهم اللي هما تونس والجزائر sachant que il est destiné à l'Afrique ou Nord-Afrique et l'Afrique subsaharienne voilà c'est ce qu'ils disent من الاول معناها عند بيجو من بعد bon est-ce qu'ils vont le commercialiser في l'Europe ولا ça dépendra des motorisations essentiellement خاطر في l'Europe ça a des normes écologiques c'est ça ce qui les empêche un peu نتصور انا d'essayer de le proposer فهمت pour l'instant on est sur euro 3 euro 4 maximum فهمت alors qu'on est à euro 6 في l'Europe donc c'est un peu difficile فهمت هنا نلقاو des artifices les artifices camionnettes c'est une configuration قداش الشارج utile elle est de l'ordre de 800 kg, on a une petite mention pour les deux versions, 800 4x2 et 4x4. Peut-être on parle de 830, 850.
C'est un pick-up qui se destine beaucoup plus à نتصوروا c'est pour une utilisation mixte personnelle professionnelle. فهمت معناها حتى au niveau positionnement tarifaire وكل باش تلقاو c'est un positionnement tarifaire اللي هو جوستيفي ما نعرفش جوستيفي ولا احنا في تونس بالنسبه للاسواق انا ما نحبوش نحكيو برشا عليهم خاطر ديجا هما ديجا صعاب معناها الحقيقه باريتي اورو دينار والديوانه وكل ما عادش تفهم معناها ما عادش تفهم شنو وان بلوس الموتوريزاسيون تنجم تبدل برشا حاجات معناها ان موديل جيت قارنهم في الاوروب لا سيلندري بعضهم واحد في تونس il est autorisé à être importé en X moteur donc il est pénalisé par la douane hop يولي عنده سوم واحد اخر هو السكا دي باش يعاون تركيبه هنا اي باش يعاون في سومو نتصور انا باش يحسن سومو برشا باسكو il sera intégré في تونس دونك حتى au niveau douane il y aura plus de droits de douane فهمت دونك هنا نلقاو فيه بالنسبه للسسبونسيون بالتالي فيه رسوغ علام فوالا هكا باش نعملوا طله صغيره هنا هوب فوالا هاكا تشوفوا هنا رسوغ علام بلوس لامورتيسور فوالا هنا بعد عندك زاد لا روت سوكور اللي هي برا بالطبيعه كيما تو لي بيك اب هنا انسويت عندك الشيء الاخرى لا بارتي رسوغ علام اي لي بوتي دو فان دو كورس بور لو رسوغ علام هاكا تشوفوا فيها هذيك فوالا هذيك ensuite هنا بون على لي مارشي بيي زاد زاكسيسوار لي مارشي بيي اللي هما مونتي avec les accessoires d'origine donc sur la partie تاع supportage نتاع الكهرباء directement donc c'est pas des marche-pieds en accessoires c'est-à-dire factices voilà qui sont pas utilisables c'est بالعكس ils sont utilisables هنا حاجه اخرى باش نحكيو من بعد شويه على لا بارتي في لا بارتي روت باش نحكيو شويه على الفرانشيسمون وكل سي ان 4 4 كي تري افيكاس فهمت فوالا نتعداو للانتيريور وي افيك لي rappels de clignotants sur le rétroviseur ok allez à tout à l'heure ok à toutes